أهلا وسهلا بكم يا أصدقائي. Bonjour les élèves. في إطار دعم soutien grammaire conjugaison et orthographe الدورة الأولى لمباشرة الدراسة في الدورة الثانية للمستوى الرابع ابتدائي سأقوم بإنجاز مجموعة من التمارين للدعم الدورة الأولى grammaire orthographe et conjugaison للمستوى الرابع ابتدائي باش توصلوا الدورة الثانية خاص هادو القاعدة لاباز يكونوا عندكم في الدورة الأولى اللي كيتعلقوا بغرامير كونجيغيزون إي أورتوغراف. نبداو على بركة الله التمارين ونبداو بغرامير. غرامير نبداو بالأسئلة لي كيسيون. كيسيون 1 جو كومبليت افيك لي ديتيرمينون كي كونفيان 1 اون دي. اوكي عندنا مجموعة كلمات غنحاولو قبل كل كلمة نوضعو ديتيرمينون مناسب 1 ماسكولان singulier يعني مذكر مفرد une féminin singulier مؤنث مفرد و دي كيكون عندنا بلوريال يعني الجمع نبداو spectateur spectateur عندي s في الاخر يعني جمع يعني منطقيا اوتوماتيكمون غنعمل دي دي spectateur نمشيو للصالون صالون ان كنقولو ان صالون يعني اوكي masculin يعني نعمل هنايا ان سالون كوميديان نقولو ان كوميديان يعني مذكر كوميدي ان كوميديان بالنسبه اكتريس فنانه اكتريس فيمينا مؤنث نعملو اون اكتريس تري بيان نمشيو السؤال الثاني جيكري لو نو دوفون شاك ديتيرمينون هنا طالبين مني نكتب اسم من اختيار يعني كلمه وي ان نو كلمه من الاختيار ديالي ولكن عندي قبل كل كلمة عندي ديتيرمينو نبداو عندي بزاف اختيارات مثلا غنكتب مون سيلو مون كايي اكسيتيرا اوكي نكتب مون كايي الدفتر ديالي مون كايي سو هذا غنكتب مثلا خاص يكون عندنا عندي مذكر غنكتب مثلا سو غارسون دي بيان سور كان عندنا دي غيكون عندنا جمع مثلا غنكتب دي كارتابل دي كارتابل ونعمل اس في الاخر او اس يعني عندي جمع لي كذلك خصني عندي كلمه جمع نعمل مثلا لي كاماراد او اس على فا في الاخر اون مؤنث يعني خصني ماشي كلمه مؤنثه في مينا نعمل مثلا اون في اون في تري بيان سون ممكن نعمل سون كايي سون سيلو اكسيتيرا يعني السيلو ديالو اكسيتيرا نعمل هنايا son stylo très bien on va trouver مجموعه من ديال الكلمات اللي ممكن نعملو très bien je souhaite 3 je classe dans le tableau les noms masculins et les noms féminins le nom masculin يعني مذكر و النوم féminin مؤنث يعني نحاولوا نملؤوا هذا التابلو اوكي عندنا مجموعه من الكلمات نحاولوا نكملوا هذا التابلو اما كلمه مذكر masculin ولا كلمه مؤنثه féminin ان ليف باش كنعرفو مذكر كانت اوتوماتيكمون كانت عندنا ان ولا لو كيكون عندنا مذكر كانت عندنا اون ولا لا كتكون عندنا مؤنث عندنا ان ليف يعني مذكر ان نكتب هنا ماسكولان يعني نكتب هنا ان ليف سو سبيكتابل سو سبيكتابل كتكون سو اوسي كيكون عندنا مذكر يعني ان سبيكتابل هنايا نو ماسكولان نكتب سو سبيكتابل تري بيان نمشي اون كليونت عندنا اون يعني مؤنث يعني نكتبها اون هنايا كليونت يعني مؤنثة زبونة لا بيبليوتيك عندنا لا يعني فيمينا نكتب هنا لا كوا لا بيبليوتيك نكتب لا بيبليوتيك يعني المكتبة مؤنثة لا بيبليوتيك ولا اون بيبليوتيك كتكون عندنا لا كنعرفها مؤنثة لو ميزي عندنا لو يعني كلمة مذكر لو يعني ماسكولان لو ميزي وبقات عندنا دي فيلم الوغ شنو نقولو دي فيلم كنقولو ان فيلم يعني هنا ماسكولان نو ماسكولان نو فيمينا يعني فيلم رجعنا لماسكولان غتكون كلمة ماسكولان مذكر يعني هنا مابقاش لنا يعني ما عندناش بلوريال يعني غتكون هي طالبين منا كلمة ماسكولان نو ماسكولان ما طلبتش منا و سانغولي ولا بلوريال يعني نجي هنا نعمل دي فيلم لانها فيلم ان فيلم كنقولو يعني كلمه مذكره
هنا سالينا لا بارتي ديال غرامير اوكي لي فيرس نعرفو لي ديتيرمينون ونعرفو نو ماسكولان ونو فيمينا اي بلو بلوريال تري بيان نمشيو دابا لا بارتي كونجوغيزون الوغ نمشيو لا بارتي كونجوغيزون بالنسبة ليكزارسيس 1 Je conjugue avec les verbes être et avoir au présent de l'indicatif. Le verbe être ou avoir au présent indicatif. Être, je suis, qui est, il est, elle est, nous sommes, vous êtes, ils sont. Le verbe avoir, j'ai, tu y as, et là, nous avons, vous avez, ils ont. Ok. Alors, concernant le verbe être, mais qu'on a parlé de chihala, d'y aller, mais c'est un affaire, etc. Mais avoir, il y a une question, elle m'a dit que j'ai un stylo, يعني ما عندي سيلو كنستعمل لو فيرب افوار مي ما نقول انا فرح نقول جو سوي نستعمل لو فيرب اتر جو سوي كونتونت يعني الحاله ديالي يعني شي حاجه كتخصني نمشيو عندنا tu avoir un cours de violoncelle chaque vendredi tu alors j'ai tu as هنا كنعمل اس tu as un cours de violoncelle chaque vendredi très bien نمشيو B. Tous les dimanches, on a jeu, on a le verbe être obligé de faire mes devoirs. Je suis obligé de faire mes devoirs. Yani, tous les dimanches, je suis obligé de faire mes devoirs. Nous avoir une BCD dans notre école. Nous avons. Maintenant, le verbe avoir, nous avons, nous, nous avons une BCD dans notre école. Très bien. Je suis El Tani. Je complète avec le texte avec les verbes être ou avoir au présent de l'indicatif. هنا ما عطيناش être ou avoir. هنا نحددو واش غنعمل être ou avoir. ويعني ونصرف هذاك لو être ou avoir على حسب شنو عندي في البرونون je ولا tu ولا elle. Alors بالنسبة لêtre ما كتكون شي حاجة كتخص مثلا كنعبر على شي حاجة كيف هي. Mais avoir يعني شي حاجة يعني كنملكها ولا عندي ولا عند شي واحد آخر. هنايا les visiteurs de la chance. يعني هنايا لي فيزيتور مزائرين ولا شونس لحد يعني ما نقولش لي فيزيتور عندهم لا شونس عندهم الحد يعني غنستعمل لو فيرب افوار هنا لي فيزيتور ايل افيك اف يعني هنا نعمل لي فيزيتور اون دو لا شونس يعني جي تويا الى ايزون لي فيزيتور اون دو لا شونس alors لي فيزيتور اون دو لا شونس تو لي ميزي يعني متاحف كلها كامله مجانا غراتوي Alors, je vais nommer le verbe être. Il y en a pour le tous les musées sont gratuits la fin de cette semaine. Ils vont voir une exposition. Arrête qu'il faut voir. Il a. Je sais qu'il faut voir. Il a. Qui a beaucoup de succès. Un double zèf l'had. Il y en a un le verbe avoir. Il y en a un qui a beaucoup. On a rajouté à l'exposition. Il y en a un qui est là. Exposition qui a beaucoup de succès. Très bien. Les visiteurs ont de la chance, tous les musées sont gratuits. La fin de cette semaine, ils vont voir une exposition qui a beaucoup de succès. Très bien. Saline, tsmin, choutselz. 3. Je conjugue le verbe ou les verbes au présent de l'indicatif. Atina, mais je vois un des verbes. Finkenin, feu, le premier groupe. Yani, un de er à la fin. Autant, bin, men, hum, sa, fou, hum, fait les pronoms. Binisba, le verbe, yani, premier groupe, c'est le chan, sa, fou. Ken, khali. كنزول هذيك او ار وكنعمل لي تيرمينيزون في جو او في تي او اس في ايل او في نو او ان اس فو او زد وفي ايل افيك اس كنعمل او ان تي غنشوفو دابا نو بغينا نعملو نو اريفون اريفي كنعمل اري ذ في وكنعمل في تيرمينيزون او ان اس في ال يعني هنايا كنعمل اريف اوكي سال في وكنعمل تيرمينيزون او ان تي جو كنعمل arrive كنعمل terminaison e في إيد نفسها arrive e à la fin vous كنعمل arrive وكنزيد في الاخر ez tu كنعمل arrive وكنعمل terminaison es نمشيو parler نفس الشيء nous كنعمل parle سال l وكنعمل terminaison ons ف il عندنا ent في الاخر كنعمل parle l وكنعمل ent في je كنعمل parle comme ça و e à la fin يعني كنعمل حتى ال l كنزول r في il نفس الشيء كنعمل parle اوكي e à la fin vous parlez r l e z
شفتي كنعمل باول تاع ال وكنعمل تيرمينيزون او اس. نفس الشيء بالنسبه لدي سين، غنعمل دي سين تاع ال ان ونعمل او ان اس. في ال كنعمل دي سين ال وكنعمل او ان تي. جو كنعمل دي سين تاع ال ان وكنعمل او. جو بحال ايل كنعمل دي سين ان وكنعمل او. فو كنعمل دي سين تاع ال ان وكنعمل او زد. و تو كنعمل دي سين ان وكنعمل او اس. نفس الشيء بالنسبه لان امو كنعمل تاع الان ام وفي التيرمينيزون فنو كنعمل او ان اس. في ال كنعمل ام تاع الان وكنعمل او ان تي. في جو كنعمل تاع اي ام وكنعمل او. نفس الشيء بالنسبه لجو ال كنعمل ام و او. و فو كنعمل اي ام وفي الاخر او زي. و في تي كنعمل ام تاع الام وكنعمل او اس. انا صرفت لهذا امو ام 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 او اس. الوغ فنو او ان اس. في ال ولا ايل افيك اس او ان تي. Je, E, il, E, vous, O, Z, ou F, T, E, F. Salina, la partie conjugaison, d'où la partie, la que t'as l'orthographe. Benisba, l'orthographe. Ok? Donc, sous Alloul. Je complète les phrases avec A ou A accent. Benisba, A, les bla accent. Yani, il y a le verbe avoir, il, il a. Ou A accent. Il y a, maintenant, que t'as abbar à l'échehaja. يعني افير ادير اكسيتيرا الى على غاراج اكسيتيرا. نبداو مون كاماراد دو سور اي ان فرير. يعني مون كاماراد هنا عنده جوج خوتو بنات وعندو ان فرير. الوغ هنا ما نستعملش، هنا خصنا لو فير افوار عنده. يعني هنا غنستعمل ا بلا اكسون. ان دوفوار الى ان دوفوار سكولير افير سو سوار. الى عنده واجب منزلي، واجب مدرسي سكولير. يعني هنا نستعمل لو فيرب افوار. الى ان دوفوار سكولير عنده لو فيرب ا بلا اكسون. افير خاصو يعملو، هنايا عندنا ا اكسون. اوكي، الى ان دوفوار سكولير افير سو سوار. اوكي، هنا نعمل ا اكسون. سو باتر ا بوكو دو تالون. يعني عنده موهبه. الطالون هي الموهبه. يعني هنا ما نقولش ا اكسون الى اكسيتيرا، انا نستعمل خصني لو فيرب في الجمله. هنا يعني خصني نعمل هنايا ا بلا اكسون. يعني نكتب هنا سو بانتر ا بوكو دو دو طالون، عنده موهبه. نشوف لا فراز ولا نشوف السؤال الثاني. جو كومبليت لي فراز افيك اي اي اي. هنا اي كتعني وا بالعربيه، مثلا كريم اي احمد واحمد. و اس تي هي لو فيرب اتر. Ok, yani le verbe. Mshio. Mon professeur sympathique et il est apprécié partout. Mon professeur est EST. Yani mon professeur est sympathique. Yani darif. Yani ustadiyali darif. Yani EST. Mon professeur est sympathique et il est apprécié partout. Elle est meilleure sni fen. Elle est appréciée. Shkuna wa elle est appréciée si le professeur est apprécié partout. Ok. نمشيو la phrase ثانيه. اي ابريسي partout. يعني الكل يحبو معجب بيك اكسيتيرا. يعني خصني هنا لو فيرب، يعني نعمل او اس تي. يعني مون بروفيسور اي سامباتيك اي لي ابريسي partout. نمشي لا phrase ثانيه. اي لي كونتون دالي او ميجي افيك سي كامارات. يعني هو فرح باش يمشي يسافر مع الاصدقاء ديالو. وشكون و اي سا ميتريس. يعني هنا نعمل وا. يعني هنا عندي او تي. يعني نكتب اي لي كونتون دالي او ميجي افيك سي كامارات اي سا ميتريس. Sa maîtresse. Mchou la phrase 2. Ma mère, une grande lectrice. Ma mère qui fait. Yani, c'est le verbe. Yani, on a un simple EST. Ma mère est une grande lectrice. Yani, elle est là. Je trouve que ça se fait. Elle aime la lecture. Wa. Yani, EET. Et écriture. Yani, je vous l'ai dit. Ma mère est une grande lectrice. Elle aime la lecture et l'écriture. Très bien. Je souhaite l'état. Je place les noms suivants dans le tableau de diapré. Atelier, journal, bateau, spectacle, canal, plateau, caillou. Là, on change ces mots, on change les pluriels, jamais.
يعني سواء كيكون عنده تيرمينيزون يعني في الاخر اس ولا اكس ولا ا اكس حسب الكلمه. نبداو اتولي. الا باش نرجع زعما كنزيد غير اس يعني انا من هنايا اتولي او ار ونزيد اس في الاخر. جورنال. الو جورنال عاد كنعمل ا اكس كترجع اي كترجع ا اكس يعني غتولي جورنو جورنو ا اكس. باتو باتو غنزيد اكس يعني هنايا غنعمل باتو وغنزيد اكس. سبيكتاكل هنايا غنزيد غير اس يعني غنجي هنا ونعمل سبيكتاكل في اس وغنزيد او هنا اس يعني هنايا خصني اما نزيد اس في الاخر ولا اكس ولا ا اكس على حسب. كانال كانال كترجع كانو يعني هنايا ا اكس يعني كانو ا اكس. نمشيو بلاتو بلاتو كنزيد اكس في الاخر يعني غنعملها في اكس يعني هنا غنعمل بلا تو او ا او اكس هنا اكس. كايو الوغ بالنسبه لكايو حتى هي اكس في الاخر ك يو اوكي كنزيد اكس في الاخر. تري بيان بقات لينا كو كو واخا عندها اي ولكن هي كنزيد اس في الاخر كترجع هنايا كو افيك اس كو افيك اس. الوغ اتوليي سبيكتاكل كو وهنايا في اكس باتو بلاتو كايو وفي ا اكس جورنو كان. الوغ سالينا بارتي غرامير كونجوغيزون اورتوغراف. الوغ نتمنى نكون فتكم بهاد الدعم سوتيان اللي كيتعلق غرامير كونجوغيزون اورتوغراف ونتمنى تدخلوا الدورة الثانية بنفس اللي احسن. وحد سعيد للجميع وشكرا.